Salut les amis, j'espère que vous allez bien. Inch'Allah تكونوا كامل بخير والصحة فطوركم. Donc اليوم درت لكم تيدي numéro 3, c'est l'identification bactérienne, تحديد البكتيريا. Définition d'une colonie bactérienne. Donc كاين l'étude macroscopique, كاين l'étude microscopique اللي فيها داخله فيها les colorations. Donc la définition d'une colonie bactérienne, donc c'est l'amas visible à l'œil nu. Constitue des milliards de descendances d'une seule cellule bactérienne vivante à la surface ou là à l'intérieur des milieux de culture solides. يعني كما نقول لكم في الصورة كاين دي كولوني يكونوا في الوسط كاين دي كولوني يكونوا ديسبرسي يعني منتشرة في كاع لا بواط. دونك قالك هي لاما حاجة يعني دي بكتيري نوع واحد من لي بكتيري يكونوا مجموعين يا في الوسط يا في المحيط يا في كاع هذا مكان هذا هو سي سا لي كولوني بكتيريين ونقدروا نشوفوها بالعين المجرده. دونك ليتود ماكروسكوبيك لاسبي دي كولوني مظهر تاع المستعمرات c'est de voir les colonies à l'œil nu nous permettant de connaître le genre selon. Donc انايا بالعين المجرده ياك وبلو سي ماكروسكوبيك دونك نقدر نفرق بين هذا شاه وهذا شاه. هادي باغ اكزومبل شوف بكتيري نقول لك هذا النوع تاع البكتيريا تاع البكتيريا فلانيه تما نقدر نميز. هنا قال لك سولون لا تاي كيفاش انا نقدر نميزها. حاجه الاولى سولون لا تاي تاعها تاع لا كولوني. دونك ديامتر دي كولوني نجمو تحسبوا ديامتر بالمسطره. عندك دي كولوني بونكتيفورم دونك يكونوا هكا جايين كي دويرات كيما هكا راني رسمتها لكم. دونك دي كولوني ابان فيزيبل تكون اقل من 1 مليمتر. صاي عندك دي بتيت كولوني ديامتر تاعهم 1 2 نانومتر بلوتو مليمتر. وعندك كولوني موين ديامتر تاعهم من 3 ل 5 مليمتر. وعندك دي غروس كولوني يكونوا سوبيريور اكبر من 5 مليمتر. كيفاش نميزو هاد لا بكتيري شكون هي؟ حاجه الاول نميزوها بلا طاي تاعها لا طاي تاع الكولوني. حاجه الزوجه لاسبي دو سورفاس الا كان ليس ريغوز بريانت. دونك بريانت يكونوا بريانت لامعه. عندك ليس رطبه. عندك لوباسيتي سي العتامه يعني les colonies opaques ne laissent pas passer la lumière. يعني les colonies ما تخليش الضوء يفوت فيها يقولهم des colonies opaques. وكاين certains sont transparents. les transparents يخلوا الضوء يفوت. عندك la couleur au pigment. la plupart des colonies sont crème. oui la couleur تاعهم قطريه تكون crème. mais certains sont blancs وكاين jaune وكاين vert. Cinquième, c'est la consistance, التناسق. Donc, moment de prélèvement. Donc, moment de prélèvement. مين نبغي ندير le prélèvement تاعي نبغي ندير عينة نكشف عينة ولا. Donc, on distingue colonie crémeuse. Donc, نميز بلي كاين واحد المستعمرات يكونوا لا كولور تاعها كريم. يكونوا كاين لي سيش جافا كاين لي ميكوز ولا غليونت لزجة. دونك هضرنا على لاسبي ماكروسكوبيك. دونك غادي نهضروا على لاسبي ميكروسكوبيك. دونك سي لوبسيرفاسيون ميكروسكوبيك دونك بيرميتر تسمح دو فير اون ايتود مورفولوجيك. انا بلوبسيرفاسيون ميكروسكوبيك ياك نقدر نشوف انايا لا مورفولوجي المظهر ولا لاسبي مورفولوجي ولا لاسبي كيف تاع لا بكتيري تاعي. حاجه الاولى قالك عندك ليتا فري سي اون تكنيك تقنيه تدرس لا فورم ولا موبيليتي تاع لا بكتيري كيفاش تتحرك لا بكتيري والشكل تاعها كيفاش داير. دونك ليتا فري يدرس سولون دو الا كان لا كولتور كيفاش نميزو هاد لا بكتيري شكون هي. حاجه الاول نميزوها بلا طاي تاعها لا طاي تاع الكولوني. حاجه الزوجه لاسبي دو سورفاس الا كان ليس ريغوز بريانت. دونك بريانت يكونوا بريانت لامعه. عندك ليس رطبه.
عندك l'opacité c'est العتامة يعني les colonies opaques ne laissent pas passer la lumière les colonies ما تخليش الضوء يفوت فيها يقولهم des colonies opaques وكاين certains sont transparents les transparents يخلوا الضوء يفوت عندك la couleur au pigment la plupart des colonies sont crème oui la couleur تاعهم قطرية تكون crème mais certains sont blancs وكاين jaune وكاين vert. Cinquième, c'est la consistance, التناسق. Donc, moment de prélèvement. Donc, moment de prélèvement. مين نبغي ندير le prélèvement تاعي نبغي ندير عينة نكشف عينة ولا donc on distingue colonie crémeuse. donc نميز بلي كاين واحد المستعمرات يكونوا لا كولور تاعها كريم يكونوا كاين لي سيش جافا كاين لي ميكوز ولا غليونت لزجة. donc هضرنا على لاسبي ماكروسكوبيك donc غادي نهضروا على لاسبي ميكروسكوبيك. donc c'est l'observation microscopique donc permettre تسمح de faire une étude morphologique. انا بالobservation microscopique ياك نقدر نشوف انايا لا مورفولوجي المظهر ولا لاسبي مورفولوجي ولا لاسبي كيف تاع لا بكتيري تاعي. حاجه الاولى قال لك عندك ليتا فري سي اون تكنيك تقنيه تدرس لا فورم ولا موبيليتي تاع لا بكتيري كيفاش تتحرك لا بكتيري والشكل تاعها كيفاش داير. دونك ليتا فري يدرس سولون دو الا كان لا كولتور بون هنايا كاين دو ميليو كولتور كاين كولتور ليكيد وكاين كولتور سوليد. ميليو كولتور هو لو ميليو وين تظهر فيها لي كولوني قادره تكون صلبه وقادره تكون سائله. دونك في حاله الا كانت سائله قال لك ديبوزي نضع sur une lame هي هذيك الزجاجه نحطو فيها ان échantillon عينه ونشوفها بالميكروسكوب propre لا تكون propre soit le contenu d'une once de platine يعني يا اما ندي بلونس دو بلاتين ندي عينه ونحطها في لا لام تاعي يا اما على دو بيبيت باستور نروح بالبيبيت باستور. دونك نجبد فمي دونك عينه اللي بريتها ندي شحال راني باغيه ونحط غوتا غوت دونك نحط في لام à l'aide donc après je vais recouvrir à l'aide de lamelle سما صاي من ندير فلام ندير لا غوت تاعي ندير لاميل ياك et éviter les bulles d'air. donc من بينا ما يدخلش الهواء ما يكونش كاين هواء باسكو الا كان هواء تما كيخسرنا كاع ما نقولش ما نقدروش ندرسوها بيان. عندك في حال الا كان كولتور سوليد قال لك ديبوزي اون غوتليت دو ليكيد ندو غوت تاع ليكيد نحطوها sur lame prélever une trace de culture à lance de platine blanche de platine دي culture يكون liquide donc نحطوها في الميليو liquide في اللام ونبدو نخلطو كيما هكا émulsionner dans le liquide نبدا هكا نخلطها دونك ابري ندير لاميل. هذا قال لك ابري لا كولوراسيون قبل ما ندير انا لا كولوراسيون تاعي واش ندير صاي. عندك بريباراسيون دو فروتي هي عينه هي échantillon ما تنخلعوش. donc حاجه الاولى سي étalement séchage et fixation. étalement doit se faire en couche mince نديرو une couche mince نحطو فيها par exemple لا غوت تاعنا ونبدو هكا جوغ كيما ستيلو هكا تقعد تحرك في لا غوت كيما هكا هذا هو l'étalement. sur une lame نحطوها في لا لام نحطو لا غوت ونبدو هكا نيطالو هذا هو l'étalement. séchage c'est que نخلي l'air genre يسا تجفيف هذه تجفيف laisser sécher à l'air. من بعد ندير la fixation passer 3 fois rapidement dans la flamme bec benzène. donc 3 fois نديرها في la flamme du bec benzène علاش باش ما تدخلها حتى كونتاميناسيون تخرب لي انا العينه تاعي صحيح. دونك عندك انواع تاع لي كولوراسيون كاين كولوراسيون سامبل وكاين coloration différentielle. donc coloration simple il y a bleu de méthylène c'est une donc مع التالي من نديرو هاد لا coloration simple اللي هي bleu de méthylène غادي نشوفو les bactéries sont
colorés en bleu sombre. شوفوهم زرقين les colonies زرقين. Donc c'est نشوفوا كيما نقول genre هنا observation rapide de Frotti. يعني هنا directement je vais observer هذوك نشوف les bactéries تاعي rapidement. Ça y est, donc عندك coloration différentielle اللي هي coloration 2 grammes. وعندنا autre coloration donc نقول نهضروا عليها. Coloration de 2 grammes, حاجة الأولى نديرو la coloration par un violet de gentiane. Gentiane, donc laisse agir 30 secondes à 1 minute. نديرو هذا violet de gentiane, pardon. نخلوه 30 دقيقة. من بعد واش ندير له لوغول ونخلوه تاني 30 دقيقة. Après واش ندير décoloration. La décoloration تصرا بالالكول plus acétone. يعني نقلع كاع هذيك لا كولور تاعي صاي على بها يسموها لا ديكولوراسيون. نقلع هذاك اللون اللي يكون فيه عندك 5 دقائق حتى ل 5 ثواني حتى ل 10 ثواني. دونك قالك العينه تاعي تولي كلير. من بعد جو في غانسي لو ندير لو تاعي. ابري لا 4 سي كولوراسيون نعاود نديرها لا كولوراسيون بار فوشين نخليها 30 ثانيه ياك. Sécher la lampe sur une platine chauffante 40 degrés Celsius pendant 10 jusqu'à 5 minutes. نخليها يصير التجفيف بهاد باش كاين دي genre كاين لي كيتماك ماذا بينا يتإليمينا. وعندك la 6e c'est observer avec une goutte d'huile à immersion pardon. Objectif 100. ومن بعد نديرو هذيك تالي نديرو لا غوت دو ويل ا immersion. هذه كاع سي هادو لي زيتاب تاع لا كولوراسيون 2 غرام. كولوراسيون هضرنا قلنا لي كولوراسيون ديفيرونسيال قلنا كاين كولوراسيون 2 غرام هضرنا لي زيتاب. دونك غادي نهضروا على لي زوتر كولوراسيون. دونك عندك كولوراسيون دو زيل نيلسون. دونك هذه شي تكشف لك على لي باسيل tuberculose. Ça y est. وعندك كولوراسيون دو سبور. قاعده تطيح هذه كوم كيستيون نقول لك شنو هي لا كولوراسيون اللي نديرها في لو سبور ولا اللي نديرها في لا كابسول. دونك في لو سبور نديرو لو فير دو مالاشيت ولا كولوراسيون دو لا كابسول نديرو لونكر دو شين. هذه حفظوها باسكو قادره تطيح وتنجم تطيح في بارتي تي دي. دونك جيسبر تكونوا فهمتوا